أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الركوع. بۇ رۇكۇ قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. رۇكۇ قىلىش. ئەمدى ئالدىدا تەكبىر ئېيتىش، ئۇنىڭدىن كېيىن تەكبىردىن كېيىن نېمىنى ئوقۇش، ئۇنىڭدىن كېيىن قىرائەت. ئۇنى ئۈستىدە توختالدۇق ئەنە ھەدىستە. ئەمدى قىيام ۋە قىرائەتتىن كېيىن رۇكۇ كېلىدۇ. بۇ رۇكۇ نامازنىڭكى ئايرىم بىر رۇكنى. ئەمدى رۇكۇ دېگەن لۇغەت مەنىسى ئەنە بۇ ئېڭىشتى، پەس بولدى دېگەن گەپ. رۇكۇ دەيدۇ، يەركەئۇ، رەكەئە، يەركەئۇ رۇكۇ دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى، ئەنە بىز مەخسۇس بىر ئىبادەتتە، مانا ئۆزىمىزنىڭكى قۇلچىلىق ئىكەنلىكىنى، مانا ئاللا تائالاغا ئىزھار قىلىش ئۈچۈن ئېڭىشكەنلىكنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەمدى بۇ رۇكۇنىڭكى بابى. رۇكۇنىڭكى بابى بولغاندىن كېيىن رۇكۇدا، رۇكۇ دېگەن نېمە؟ رۇكۇدا نېمىنى ئوقۇلىدۇ؟ رۇكۇنى قانداق قىلىمىز؟ دېگەن مۇشۇ ئىش توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قانداق تەلىم بەرگەن، قانداق ئۆگەتكەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب ئەمدى. الفصل الأول. عن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أقيموا الركوع والسجود، فوالله إني لأراكم من بعدي. متفق عليه. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، رۇس قىلىڭلار رۇكۇنى ۋە سەجدىنى. سىلەر رۇس قىلىڭلار. قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن ھەر ئاينى كۆرىمەن سىلىنى مەندىن كېيىن. يەنى مېنىڭكى ئارقامدىن مەن سىلىنى جەزمەن نېمە قىلىمەن، مانا شۇ ھېسسىي كۆزۈم بىلەن مۇشۇ كۆرگەندەك، مەن شۇنى سىلىنى نېمە قىلىپ تۇرىمەن، كۆرۈپچۇ تۇرىمەن. ئانداق بولغاندىكىن سىز رۇكۇنى ۋە سەجدىنى توغرا بىر شەكىلدە رۇكۇدەكچۇ قىلىڭلار، دېدى، دەيدۇ ئەمدى. مانا، ئەقامە يۇقىمۇ، ئۇنى بىلىمىز يەنە. يەنى رۇكۇنى راۋۇرۇس رۇكۇدەك، مۇنداق قىلىڭلار. يەنى تەدىل، مۇنداق قىلىڭلار، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ رۇكۇنىڭكى، ئۆزىنىڭكى، ئاشۇ رۇكۇ قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پەرز. ھەم رۇكۇنىڭكى ئىچىدىكى رۇكۇدەك ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزىمۇ ئۇمۇ نېمە ئۇ؟ يەنى ئۇمۇ بىر تەدىل ئەركان دەيدۇ. بۇمۇ بىر نېمە ئۇ؟ پەرز دەيدۇ بەزى ئۆلىمالار. بەزى ئۆلىمالار شۇ ئەڭ سەھلى بولىدۇ. شۇ ھېلىقى قۇرئانى كەرىمدىكى «ۋەركەئۇ ۋەسجۇدۇ» دېگەن مۇشۇنداق نېمە بار؟ ئايەت بار. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ركەئۇ، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ركەئۇ ۋەسجۇدۇ دېگەن ئايەت. ئانداق بولغاندىكىن، «ۋەركەئۇ مەئەرراكىئىن». ئۇ يەردە ھېلىقى رۇكۇ دېگەن گەپنىڭكى ئۆزى پەقەت ئېڭىش بولغاندىكىن، شۇنداقلا ئېڭىشىپلا، مانا قوپسا ئۇ ئادەم مانا رۇكۇ قىلغانلىق بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ما ھەدىستە رۇكۇنى رۇكۇدەك، يەنى تۈپتۈز. يەنى ئۇ قانداق رۇكۇنىڭ شەكلى قانداق بولىدۇ، سىلەر ئۇنى بىلگەندىن كېيىن شۇ رۇكۇدەك قىلىڭلار دەيدۇ. ئەمدى مەن سىلىنى مېنىڭ ئارقامدىن، يەنى بەئدى، مېنىڭ ئارقامدىن مەن سىلىنى كۆرۈپ تۇرىمەن دەيدۇ. يەنى بۇ كۆرۈشنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بېرىلگەن بىر مۆجىزە. بۇ كۆرۈشنىڭكى ئۆزى ھەقىقىي بىر كۆرۈش. قانداقكى مانا ئالدىدا مۇشۇ كۆزى بىلەن كۆرسە، مانا كۆرگەندەك، مانا كۆرگەن بولغاندىكىن، ئارقىدىمۇ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرىدۇ. ئەمدى بۇ خىتابنىڭكى ئۆزىنى ساھابىلەرگە شۇنداق دەۋاتىدۇ. ھەم شۇنىڭدەك قالغان ئۈممەتلەرگىمۇ يەنە ۋاسىتە بىلەنچۇ مۇشۇنداقچۇ دېيىشلىك. ھەم بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، ئەمدى كىم كۆرىدۇ؟ يەنى ئاللا. يەنى بۇ يەردە ئەمدى، يەنى مەن كۆرىمەن دېگەنلىكتىن ئاللا كۆرمەي دېمەكچى ئەمەس. يەنى ئاللامۇ كۆرۈپ تۇرىدۇ، بولۇپمۇ مەن نېمە قىلىمەن؟ كۆرىمەن. ئانداق بولغاندىكىن رۇكۇنى مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرمىدى دەپ، يەنى ئۇنداق مۇنداق قىلماي، مانا سىلىنى كۆرۈپ تۇرىدىغان كىم بار؟ مانا ئاللا بار. سىلەر رۇكۇ قىلدىم دەپ ئاللا كۆرۈپ تۇرغاندىكىن، رۇكۇنى رۇكۇدەكچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. وعن البراء رضي الله تعالى عنه قال: كان ركوع النبي صلى الله عليه وسلم وسجوده وبين السجدتين وإذا رفع من الركوع ما خلا القيام والقعود، ياكى ما خلا القيام والقعود، قريبا من السواء، متفق عليه. باراء رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇلار باراء. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رۇكۇسى ۋە سەجدىسى، شۇنىڭدەك ئىككى سەجدىنىڭكى ئوتتۇرىسى. يەنى ئىككى سەجدىنىڭكى ئوتتۇرىسىدىكى نېمە ئۇ؟ يەنى جەلسەت، يەنى ئولتۇرۇشى. ۋە يەنە قاچانكى كۆتەرسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇكۇدىن. رۇكۇدىن ئۆزىنى، يەنى بېشىنى كۆتۈرۈپ، مانا قامەت، مانا مۇشۇ ئىشلىرىنىڭكى ئۆزى، مانا بۇ ئەمەس، بۇ قىيام ۋە قۇئۇد ئەمەس. يەنى بۇ قىيام ۋە قۇئۇدتىن باشقا. يەنى قىيام ۋە قۇئۇدتىن، يەنى قىيامدىكى، يەنى قىرائەت ۋە شۇنىڭدەك قۇئۇدكى، يەنى تەشەھھۇد. مانا مۇشۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ سەجدىسى، رۇكۇسى ۋە قامەت ۋە جەلسەتتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ قىلىقى، مانا يېقىن بولغان ئىدى. باراۋەرلىكى، يەنى مۇماسەلەت، يەنى ئوخشاشلىققا. ھەممىسى ئوخشاشچۇ قىلىتى، بىر-بىرسىگە ئوخشاش، ئوخشاش مۇشۇنداق قىلىتى. يەنى رۇكۇ بىلەن سەجدىسى، شۇنىڭدەك رۇكۇدىن باش كۆتەرگەن ۋاقتى، ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدىن ئىبارەت بولغان بۇ تۆت نەرسە، مانا بۇ بىر-بىرسىگە ئوخشاشتى. مانا ئوخشاشتى دەيدۇ. ئەمما بۇ ھېلىقى قىيام بىلەن قۇئۇد بۇ ئوخشىمايتتى. قىيام، ئۇ بىر قەدەر نېمىتى، ئۇ ئۇزۇن. ئۇنىڭدا ئەنە ئەلھەمدۇنى ئوقۇيمىز، ئۇنىڭدىكى سۈرە، ھەتتاكى ئۇزۇن، ئاشۇنداق نېمىلەر بار، سۈرىلەرچۇ بار. مانا بۇ ھالىتى. ئۇنىڭدىن كېيىن قۇئۇدقا كەلگەن ۋاقىت ئۆزىدە تەشەھھۇد ئوقۇيدىغان گەپ، دۇرۇد ئوقۇيدىغان گەپ، دۇئا قىلىدىغان گەپ، بۇ يەنە ئۇزۇن، مۇشتاقچۇ ئىدى. ئەمما ئۇنىڭدىن باشقا قىلىقلىرى بىر-بىرسىگە ئاساسىي جەھەتتىن، مانا ئۇزۇن قىسقىلىقتا ھەممىسى نېمىتى ئوخشاشتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ما خالال قىيامە ۋەل قۇئۇد. مانا بۇ ھېلىقى ما خالانىڭكى ئۆزىنى ھەرپ جەر دەپ ئوقۇدۇق ھەم ئىستىسنا دەپ ئوقۇدۇق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ما خالال قىيامى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەرپ جەر بولىدۇ، قۇئۇدى دەپ ئوقۇساق. ئەمما ما خالال قىيامە ۋەل قۇئۇدە دېسەك، ئىستىسنانىڭكى ھەرپى دەپ ھېسابلىنىپچۇ ئوقۇيمىز. ئەمدى جەر بولغان چاغدا قىيامدىن باشقا، يەنى ئەدا مەنىسىدە كېلىدۇ. قۇئۇدتىن باشقا. ما خالال قىيامە دەپ زەبەر ئوقۇغان ۋاقىت ئۆزىدە، مانا ئۆتۈپ كەتمىدى، بۇ باراۋەرلىك قىيام ۋە قۇئۇدقا نېمە قىلىپ كەتمىدى، ئۆتمىدى. يەنى قىيام ۋە قۇئۇدقا ئۆتۈپ، ئۇنىڭ شۇنىڭ ئىچىدە ئالىدىغان ئىشچۇ بولمىدى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رۇكۇسى بىلەن سۇجۇدى، مانا ئىككىسىنىڭ ئوتتۇرىدا تۇرىدىغان، ئىككى سەجدىنىڭ ئوتتۇرىدا تۇرىدىغان، مانا جەلسەت ۋە ئۇنىڭدىن باشقا، مانا قامەتتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ قىلىقلىرى ھەممىسىچۇ ئوخشاشتى دەيدۇ. وعن أنس رضي الله تعالى عنه قال: كان ركوع النبي صلى الله عليه وسلم، ركوع النبي صلى الله عليه وسلم وسجوده وبين السجدتين وإذا رفع من الركوع ما خلا القيام والقعود قريبا من السواء. متفق عليه. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ رۇكۇئى سەجدىسى ۋە ئىككى سەجدىنىڭ ئوتتۇرىسى ۋە قاچانكى رۇكۇدىن باش كۆتەرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە قىيام ۋە قۇئۇدتىن باشقا يەنە باراۋەرلىككىچۇ، ئوخشاشلىقچۇ يېقىنتى، بىر-بىرسىگە ئوخشاشچۇ، ئاساسىي جەھەتتىن ئوخشاپچۇ كېتىتى دەيدۇ ئەمدى. يەنى بۇ يۇقىرىقى ھەدىس بىلەن، مانا بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى بىلەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى، مانا نېمە ئىكەن، ئوخشاشكەن. ئانداق بولغاندىن كېيىن ئىككى ساھابە، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ قىيام بىلەن تەشەھھۇدتىن باشقا قىلىقلىرىنىڭكى نېمىسى ئاساسىي جەھەتتىن بىر-بىرسىگە ئوخشاش دەيدۇ ئەمدى. مانا رۇكۇنى، مانا قانداق قىلغان بولساق، رۇكۇدىن باش كۆتەرگەن ۋاقىتتىكى ئاشۇ زامان، يەنى ئوخشاش شۇنداقتى. مانا سەجدىدە بېشىمىزنى سەجدە قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ۋاقتى قانچىلىك بولسا، ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدىكى ئولتۇرۇشما مانا شۇنچىلىكچۇ ئىدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا رۇكۇنى قىلىپلا، مۇشۇنداق قىلىپلا ئۇنداق بېشىنى كۆتۈرىدىغان. مانا بېشىنى كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق بېشىمىز تىك بولۇپ بولغۇچىلىكلا مانا سەجدىگە كېلىدىغان ئۇنداق ئىش يوقتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ تەدىلىل ئەركاندىن ئىبارەت بولغان مۇشۇ رۇكۇ، رۇكۇدىن باشنى كۆتۈرۈش، سەجدە، سەجدىدىن باشنى كۆتۈرۈش، سەجدىدىن كېيىن ئۇندىكى ئولتۇرۇش دېگەنلىدەك مۇشۇ ئىشنى رەسمىي مانا ئاشۇ توغرا بىر شەكىلدە قىلىشتىكى ئۆزىنى مانا ئۆلىمالىرىمىزنىڭكى بەزىسى پەرز، يەنى ۋاجىپ دەيدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسا، ئۇ ئادەمنىڭكى نامىزى شۇ ناماز بولمايدۇ دېگەن گەپ ئەمدى. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ نېمە، ئۇ سۈننەت. سۈننەت. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى سۈننىتى ئارقىلىق بۇنى شۇ ئۆگەتكەن. ئەمما قۇرئانى كەرىمدىكى رۇكۇ قىلىڭلار، سەجدە قىلىڭلار دېگەن ئايەتتە بۇنىڭدا ئۇ ئىش شۇ يوق. ئانداق ئۇنى مۇتلەق بىر رۇكۇ، يەنى رۇكۇ دېگەن شۇنداق ئېڭىشسە بۇ رۇكۇ بولىدۇ دەيدۇ. يەنى بۇنداق دېگەنلىكتىن ئۇ چاغنىڭ ئۆزى تەدىل ئەركان ئۇنداقچۇ قىلماڭ دېمەكچى ئەمەس. وعن أنس رضي الله تعالى عنه قال: كان النبي صلى الله عليه وسلم إذا قال سمع الله لمن حمده قام حتى نقول قد أوهم، ثم يسجد ويقعد بين السجدتين حتى نقول قد أوهم. رواه مسلم. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى دېسە، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەھ دېسە، مانا تۇرتتى. قىيامدىن، يەنى رۇكۇدىن بېشىنى كۆتۈرۈپ، مۇشتاقچۇ تۇرتتى، ھەتتاكى دەپ قالۇتۇق، قەد ئەۋھەمە. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر خاتا بىر ئىش قىلىپ قويغان ئوخشايدۇ، دەپ مۇشتاقچۇ دەپ قالۇتۇق، دەيدۇ ئەمدى. مانا ئەمدى ئەۋھەمە. ئەۋھەمە يۇھىمۇ ئىھام. يەنى ۋەھم دەيدۇ، ۋەھم. يەنى گۇمان. يەنى بىر خاتا، بىر ئىشتا دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن خاتا بىر ئىشقا چۈشۈپ قالغان ئوخشايدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇكۇدىن باش كۆتەرگەندىكى سەجدىگە بارىمىز. قارىغان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلماي، يەنى سەجدە نېمە، سەجدە قىلماي، يەنە قىيامدا مۇشۇنداق تۇرۇپ، مۇشۇنداق بىر ئىشنى شۇ قىلىپ قالغان ئوخشايدۇ دەپ گۇمانىمىز مانا مۇشۇنداق بولۇپ قالاتتى. شۇنداق دەرىجىدە باشنى رۇكۇدىن كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق ئۇزۇنچۇ قىلىتتى دەيدۇ. ئاندىن كېيىن سەجدە قىلدى ۋە ئولتۇردى. ئاندىن كېيىن سەجدە قىلدى ۋە ئولتۇردى ئىككى سەجدىنىڭكى ئوتتۇرىسىدا. ھەتتاكى دەپ قالدۇق، مانا جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خاتا قىلىپ قالغان ئوخشايدۇ، دەپ، يەنى خاتا قىلىپ، ئەمدى ئىككىنچى سەجدىنىڭكى ئۆزىنى مانا قىلماي، تەشەھھۇدنى ئوقۇپ كەتكەن ئوخشايدۇ، دەپ، مانا مۇشتاقچۇ دەپ قالدۇق دەيدۇ. يۇقىرىدىمۇ، يەنى گۇمان، يەنى جەزمەن خاتا قىلىپ قالدى، خاتا قىلىپ قالىدۇ دەيتتۇق دېگىنى، يەنە رۇكۇ قىلدى، رۇكۇدىن باشنى كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەجدە قىلماي، يەنە قىيامدا تۇرۇپ كەتكەن ئوخشايدۇ، مۇشۇ خاتا ئىشنى قىلىپ قويغان ئوخشايدۇ دەپ مۇشۇنداق دەپ قالدۇق دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ رۇكۇدىن باش كۆتەرگەن بىلەن ئىككى سەجدىنىڭكى ئارىلىقىدىكى ئاشۇ ۋاقىت ناھايىتى ئۇزۇنتى دەيدۇ ئەمدى. شۇ دەرىجىدە دەيدۇ. ئەمدى بۇ قانداق نامازدا؟ پەرز نامازدىمۇ بولىدۇ. ئەمما بۇ كۆپىنچە نېمە؟ نەپلى نامازلارنىڭكى ئۆزىدە. نەپلى نامازنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ تەھەججۇد، مانا مۇشۇ نامازنىڭكى ئىچىدە، مانا ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا قىيامنى ئۇزۇن قىلىپ، رۇكۇنى تازا ئۇزۇن قىلىپ، ئۇنىڭدىن كېيىن رۇكۇدىن باش كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ئۇزۇن تۇرۇپ، يەنە سەجدىنىمۇچۇ ئاشۇنداق ئۇزۇن قىلىپ، ئىككى سەجدىنىڭكى ئارىلىقىدا تازا ئاشۇ قىيامغا ئوخشاش، مانا ئاشۇنداق مانا ئولتۇرۇش، بۇ تەھەججۇد نامازنىڭكى كېچىدە ئوقۇلىدىغان نامازنىڭ بىر ئالاھىدىلىكى. بەلكىم ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ قىلغان ئىشىنىڭكى ئۆزىنى مانا كۆرگەن بولۇشىچۇ مۇمكىن. بۇ يەردە ئەمدى كانە دېيىشنىڭكى ئۆزى بۇ داۋاملىق ئەمەس. يەنە ئۆتكەندە دېگەندەك، يەنى قىلىتى، ئېتىتى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ يەنى ئىجاد، يەنى ئىھداس، يەنى ھەدەس. يەنى شۇ ئىشنى بىر قېتىم شۇ پەيدا قىلغان. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، پەرز نامازنى ئوقۇسىغان بولسىما، بولۇپ قالسىما، مانا مۇشۇنداق ئوقۇسىڭىز دۇرۇس دېگەن مۇشۇ شەكىلنى ئۆگىتىش ئۈچۈن، مانا نورمال مۇشۇنداق رۇكۇ قىلىپ، ئۇنىڭدىن بېشىڭىزنى كۆتۈرۈپ، مانا قىلسىڭىزمۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا، يەنە ھازىر مەن ئوقۇغاندەك پەرز ناماز بولسىمۇ، مانا مۇشۇنداق ئۇزۇن قىلسىڭىزمۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتكۈچى بولغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئاشتاق قىلدى دېسەكچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە رۇكۇ قىلغان ۋاقىتتا نېمىنى ئوقۇيدۇ؟ ئەمدى رۇكۇ قىلغان ۋاقىتتا بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان نېمىلەر بار؟ ئەنە شۇ ھېلىقى زىكىر تەسبىھلەر بار. بىز ئوقۇيدىغان، مانا سۇبھانە رەببىيەل ئەزىمدىن باشقا. ئەنە بېشىنى كۆتەرگەن ۋاقىتتا ئۆزى مانا شۇنى ئوقۇيتتى دەپ بار، ئەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكىمۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە شۇ ھەدىسلەردە بار. مانا سەجدىدە مانا ئوقۇيتتى، ئۇنىڭدىن كېيىن سەجدىنىڭ ئارىلىقىدا مانا مۇشۇنداق نەرسە ئوقۇيتتى دېگەن. مانا بىز ئۇنى بىلسەك، شۇنى ئوقۇساقچۇ بولىدۇ، يەنى ئۇزۇن قىلىپ. ئەمما جامائەت بىلەن بولمايدۇ. جامائەتكە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە جامائەتنىڭكى ئاشۇ ھالىتىگە قاتتىق ئېتىبار قىلىش كېرەك. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم يكثر أن يقول في ركوعه وسجوده: سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي. يتأول القرآن. متفق عليه. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كۆپ قىلىتتى شۇكى دېگەي رۇكۇ ۋە سۇجۇدىدا. نېمىنى دېسە، سۇبھانەكەللاھۇممە رەببەنا ۋە بىھەمدىكە ئاللاھۇممەغفىرلى دېگەن مانا مۇشۇ زىكىرنى رۇكۇ ۋە سەجدىدە ناھايىتى جىقچۇ دەيتتى. ھالىتىكى مانا تەۋىل قىلتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرئانى كەرىمنى. مانا قۇرئانى كەرىمنى مانا تەۋىل قىلىپ، ئاشۇ رۇكۇدا ۋە سەجدىدە ئاش ئايەتنى شۇ نېمە قىلتى، ھېلىقى تەۋىل قىلىپ، تەپسىر قىلىپ، ئۇنى تازا تەپەككۇر قىلىپ، ئويلىنىپ، مانا مۇشۇنداقچۇ قىلتى. يەنە ئاللا تائالا «فەسەببىھ بىسمى رەببىكەل ئەزىم» دېگەن نېمە چۈشتى، ئايەتنى چۈشۈرگەن. ئانداق بولغاندىكىن، «فەسەببىھ بىھەمدى رەببىكە ۋەستەغفىرھۇ ئىننەھۇ كانە تەۋۋابەن». مەسىلەن، بۇ كېيىنكى ئايەتتە چۈشكەن بولسىمۇ، بۇ سۈرە نەسر. ئەمدى شۇ، مۇشۇ ئايەتنى، يەنى سەجدە قىل دېدى ئاللا تائالا. بۇنى مەن قانداق سەجدە قىلسام، نېمىنى قىلسام، قانداق قىلسام بولىدىكى دەپ، ئاشۇ بېشى سەجدىدە ياكى رۇكۇدا مەن مۇشۇ قۇرئاننى تەپەككۇر قىلىپ، قۇرئاننى مۇشۇنداق ئويلاپ، مەن مۇشۇ ھېلىقى بىر سېلىشتۇرۇپ، مەن مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە يەتەئەۋۋەلۇل قۇرئان دېگەن گەپنىڭ ئۆزى ئەن يەقۇلانىڭكى پائىلدىن نېمە ئۇ؟ ھال. يەنى ھالىتىكى رۇكۇدا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھالىتىكى مانا قۇرئاننى تەۋىل قىلدى. ھەم ئاغزىدا ئانى ئوقۇغان بىلەن، يەنى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆڭلىدە، يەنى روھىي دۇنياسىدا قۇرئاننىڭكى ئايەتلىرىنى تەپەككۇر قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. وعنها أن النبي صلى الله عليه وسلم كان يقول في ركوعه وسجوده: سبوح قدوس رب الملائكة والروح. رواه مسلم. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى دەيتتى، رۇكۇ ۋە سۇجۇدىدا. يەنى بۇ يەردە يەنە دەيتتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنە ئاۋۇ گەپ شۇ. يەنى داۋاملىق ئەمەس. بۇ يەردە ئىككى خىل مەنە ئىشلىتىلىدۇ. بىرسى داۋام، يەنە بىرسى ھەدەس. يەنى بىر ئىشنىڭكى بولغانلىقىنى، يەنى ۋۇجۇدقا چىققانلىقىنى ۋەجەدە مەنىسى بىلەن. رۇكۇ بىلەن سەجدىدە دەيتتى، نېمە دەيتتى؟ سۇببۇھۇن قۇددۇسۇن رەببۇل مەلائىكەتى ۋەر روھ دېگەن بۇ زىكىرنىچۇ دەيتتى. نېمە دەيتتى؟ ئۆزىنىڭكى رۇكۇدا ۋە سۇجۇدىدا دەيتتىكى، سۇببۇھتۇر. يەنى مېنىڭكى رۇكۇئۇم ۋە مېنىڭكى رۇكۇ قىلىشىم ۋە مېنىڭكى سەجدە قىلىشىم، مانا ئانداق بىر كىشىگە خاستۇركى، ئۇ كىشى سۇببۇھ ۋە قۇددۇستۇر. شۇنىڭدەك پەرىشتەنىڭ نېمىسىدۇر؟ رەببىدۇر ۋە روھنىڭكى رەببىسى بولغان مەن مۇشۇ كىشىگە مېنىڭكى رۇكۇئۇم بىلەن سەجدەم شۇ كىشىگىچۇ ھازىر مېنى قىلىنىۋاتىدۇ، شۇ كىشىگە خاس دەپ مەن مۇشۇنىچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى سۇببۇھۇن دېگەن تۇھۇر، يەنى پاك، پاكىز دېگەن گەپ، يەنى سەببەھە يۇسەببىھۇ، تەسبىھ، سۇبھاناللا دېدۇققۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ يەردە خەبىرى، بۇنىڭكى مۇبتىدائىسى مەھزۇپ بولغان بىر خەبەر. يەنى ھۇۋە سۇببۇھۇن، يەنى سۇجۇدى ۋە رۇكۇئى، يەنى لىمەن ھۇۋە سۇببۇھۇن دەپ بۇنى تەقدىر قىلساقمۇچۇ بولىدۇ ئەمدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما زىكرىنى ئوقۇۋاتقانلىق ھالىتى نېمە؟ رۇكۇ ۋە سەجدىلىك. ئانداق بولغاندىكىن رۇكۇ سەجدىلىك ھالىتى مۇشۇ بولغاندىكىن ئۇ مۇبتىدا بولىدۇ. مۇبتىدا بولغاندىكىن ما نېمە بولىدۇ؟ خەبەر بولىدۇ. يەنى ئۇ زاتنىڭكى ئۆزى ھەر قانداق ئەيىب، نۇقسان، كەمچىللىكتىن نېمىدۇر؟ پاكىزدۇر، تەنزىھتۇر. ۋە ئۇ زات بولسا پاكىزدۇر. قۇددۇسنىڭكى يەنە بىر مەنىسى نېمە؟ مۇبارەكتۇر. يەنى بەرىكەتلىك بولغان ئۇ نېمىدۇر؟ زاتتۇر. يەنە ئۇ زات پەرىشتىلەرنىڭ نېمىسىدۇر؟ رەببىدۇر. پەرىشتىلەرنىڭكى رەببىدۇر. شۇنىڭدەك روھدىن ئىبارەت بولغان بىر مەخلۇق بار. مانا پەرىشتىلەردىن كاتتا، ياكى بولمايدۇ، روھنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە دېگەندەك، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ روھ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ روھنىڭ نېمىسىدۇر؟ ئۇ رەببىدۇر. ياكى بولمايدۇ، ئىنسانلارنىڭكى روھىنىڭكى نېمىسى؟ رەببى. يەنى جاننىڭ ئىگىسى بولغان زات كىم ئۇ؟ ئاللا. ئانداق بولغاندىكىن مەن مۇشۇ زاتقا، مېنىڭكى رۇكۇئۇم ۋە سۇجۇدۇم مۇشۇ زاتقىچۇ بولىدۇ. مەن مۇشۇ زاتقا مەن ئېڭىشىپ ۋە ئۇ زاتقا بېشىمنى يەرگە قويۇپ، ئۆزۈمنىڭكى مېنىڭ بەندە ئىكەنلىكىنى مەن ئىسپاتلايدىغان بىر ھالىتىمدۇر، دەپ مۇشۇنىچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ألا إني نهيت أن أقرأ القرآن راكعا أو ساجدا، فأما الركوع فعظموا فيه الرب، وأما السجود فاجتهدوا في الدعاء، فقمن أن يستجاب لكم. رواه مسلم. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دىققەت قىلىڭلار، ئاگاھ بولۇڭلار. جەزمەن مەن توسۇلدۇم. يەنى ئاللا تائالا مېنى نېمە قىلدى؟ توستى. شۇنىڭدىن كېيىن ئوقۇغايمەن قۇرئانى كەرىمنى رۇكۇ قىلغان ھالەتتە يا سەجدە قىلغان ھالەتتە قۇرئانى كەرىمنى ئوقۇشنى نېمە قىلدى؟ توستى ئاللا. ئۇ رۇكۇ قىلغان ۋاقتى، سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە قۇرئانى كەرىمنى ئوقۇشقىچۇ بولمايدۇ، دەپ ئاللا نېمە قىلدى؟ توستى. بۇنىڭغا دىققەت قىلىڭلار. ئانداق بولغاندىن كېيىن رۇكۇدىمۇ مانا بۇ ئىبادەت نېمە بولغاندىن كېيىن ئۇ يەردە قۇرئان ئوقۇسام بولىدىغان ئوخشايدۇ دەيدىغان قۇرئانى كەرىمدىكى ئايەتلىرىنىڭكى ئۆزىنى بىرەر ئايەت يا بىرەر سۈرىنى ئۇنداق رۇكۇ ۋە سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇپچۇ قالماڭلار. ئۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. فەئەمما رۇكۇ، رۇكۇغا كەلسەك ئۇ چاغنىڭ ئۆزىدە تەزىم قىلىڭلار. شۇ رۇكۇدا رەب تائالانى. يەنە رەب تائالانىڭكى، ئاللا تائالانىڭكى ئۆزىنى رۇكۇدىكى ھالەتتە ئاللانىڭكى كاتتا، يەنى ئەزىم ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان ئاشۇنداق زىكىرنىچۇ ئوقۇڭلار. يەنى نېمە دەپ؟ سۇبھانە رەببىيەل ئەزىم. ئەمما سەجدە كەلسەك، تىرىشىڭلار سىلەر شۇ نېمىدە، سەجدىدە، دۇئادا تىرىشىڭلار. يەنى سەجدىنىڭكى ئۆزىدە، مانا بەندىنىڭكى ئاللا تائالاغا ئەڭ يېقىن بولىدىغان ۋاقتى قاۋۇ سەجدىلىك ھالىتى. ئانداق بولغاندىن كېيىن، ئاللاغا يېقىنلىق ھالىتى بولغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىڭلار؟ ئۇ چاغدا سەجدىچۇ، نېمە، دۇئاچۇ قىلىڭلار، تىرىشىڭلار. ئانداق بولغاندىن كېيىن، لايىقتۇر شۇكى ئىجابەت قىلىنغان سىل ئۈچۈن. مانا ئاشۇ سەجدىلىك ھالىتىدە ئاشۇنداق دۇئا قىلساڭلار، دۇئانىڭكى ئاشۇ ئىجابەت قىلىنىشى ئۇ نېمە ئۇ؟ راست، يەنى لايىق دەيدۇ. قەمىنۇن ھەم قەمەنۇن ھەم دەيدىكەن. بۇ قەمىنۇن دېگەن گەپ لايىق، يەنى دېگەن گەپ بولىدۇ ئەمدى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا قال الإمام سمع الله لمن حمده فقولوا اللهم ربنا لك الحمد، فإنه من وافق قوله قول الملائكة غفر له ما تقدم من ذنبه. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئىمام ئاخۇنۇم سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېسە، دەڭلار، ئاللاھۇممە رەببەنا لەكەل ھەمد دەڭلار. چۈنكى جەزمەن بىر كىشىگە مۇۋاپىق كەلسە، ئۇ كىشىنىڭكى سۆزى پەرىشتەنىڭكى سۆزىگە مۇۋاپىق كەلسە، مېنى مەغپىرەت قىلىنىدۇ. شۇ كىشى ئۈچۈن ئانداق بىر نەرسىنىڭكى ئىلگىرى بولىدۇ، ئۇ نەرسە ئۇ ئادەمنىڭ گۇناھىدىن. يەنى ئۇ ئادەمنىڭكى گۇناھىدىن ئىلگىرى بولغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە قىلىنىدۇ؟ مەغپىرەتچۇ قىلىنىدۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ ئەمدى. ئەمدى سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە. بۇ رۇكۇغا ئالاقىدار مەسىلە، ئەنە. شۇڭا شۇ بابتا قويغان گەپ. سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە نېمە دەيمىز؟ رۇكۇدىن كېيىن دەيمىز. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزىدە ئىمام سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېسە دەيدۇ. ئىمام بۇنى دەيدۇ. ئانداق بولغاندىكى سىلەر نېمە دەيسىلەر؟ رەببەنا لەكەل ھەمد دەيسىلەر. ئانداق بولغاندىكى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئىمام ئاخۇنۇم مانا سەمىئاللاھۇ لىمەن ھەمىدەنى دەيدۇ. رەببەنا لەكەل ھەمدىنى دېمەيدۇ. ئىمام، يەنى ئىقتىدا قىلغان ئادەم مانا بۇ رەببەنا لەكەل ھەمدىنى دەيدۇ. ھېلىقى، نېمىنى، رەببەنا، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدىنىچۇ دېمەيدۇ دېگىنىمىزچۇ مۇشۇ. مانا مۇشۇ ھەدىسقا، يەنى ئاساس، يەنى مۇشۇ مەزمۇندىكى ھەدىسقا مانا تايىنىپ تۇرۇپچۇ دېگەن گەپ. ئەمدى قالغان مانا ئۆلىمالىرىمىز مانا ئۇنىچۇ ئىمام نېمە دېسە شۇنىچۇ دەيدۇ، ئەگىشىپ دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنى ئىمام باشنى كۆتۈرۈپ، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنى پەرىشتىلەر نېمە دەيدىكەن؟ رەببەنا ۋە لەكەل ھەمد دەيدىكەن. رەببەنا ۋە لەكەل ھەمد ئۇلار دېگەندىكىن، ئۇنىڭكى سۆزىگە بىزنىڭ سۆزىمىز مۇۋاپىق، ئوخشاش كېلىپ قالسا، ئۇلار ئامىن دەپ ئاشقاندىكىن ئۇنىڭ دۇئاسى زادى ئىجابەت. ئانداق بولغاندىكىن بىزمۇ شۇنىڭكى قاتارىدا دۇئايىمىز نېمە بولىدۇ؟ مانا بۇ ئىجابەتچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. وعن عبد الله بن أبي أوفى رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا رفع ظهره من الركوع قال: سمع الله لمن حمده، اللهم ربنا لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد. رواه مسلم. مانا ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كۆتەرسە ئۆزىنىڭ دۈمبىسىنى رۇكۇدىن دەيتتى. سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەيتتى. يەنى ئاللا تائالا مانا ئۆزىگە، ئۆزىنى داڭلىغان كىشىنىڭكى، ھەمد ئېيتقان كىشىنىڭكى دۇئاسىنى نېمە قىلدى؟ ئىجابەتچۇ قىلدى. مانا ئىجابەتچۇ قىلدى. يەنى ئاڭلىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مۇشۇنىچۇ دەيتتى. مانا مۇشۇنى، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ، ئاندىن كېيىن ئاللاھۇممە رەببەنا لەكەل ھەمد مىلئەس سەماۋاتى ۋە مىلئەل ئەرز ۋە مىلئە ما شىئتە، مىن شەيئىن بەئدۇ دېگەن مانا مۇشۇ تەسبىھنى، زىكىرنى شۇ دەيتتى دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ دېسەكمۇچۇ بولىدۇ ئەمدى. بۇ، يەنى كەڭرى بۇ. يەنى رەببەنا ۋە لەكەل ھەمد ياكى رەببەنا لەكەل ھەمد دېسەكمۇچۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇقساق، مىلئەس سەماۋاتى ۋەل ئەرز، دېگەن، مىلئەس سەماۋاتى ۋە مىلئەل ئەرز ۋە مىلئە ما شىئتە، مىن شەيئىن بەئدۇ دېگەن ما مەزمۇننى بۇنى ئوقۇپ بىلالىساق، مانا ياد ئېلىپ، بۇنى دېسەكمۇچۇ، ئۇمۇچۇ بولىدۇ. ئەمدى بۇ كۆپىنچە ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ نەپلى نامازنىڭكى بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە پەرز نامازىدا ئوقۇغان، بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا ما يەردە ئەنەس، ئابدۇللا ئىبن ئەۋفانىڭكى دېگىنىچۇ شۇ. ئانداق بولغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ دېگەنلىرىنىڭ ئۆزى، يەنى پەرز ناماز ئوقۇسىڭىزمۇچۇ، مۇشۇنى دېسىڭىزچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. ئەمدى بۇ يەردە، ئى ئاللا، ئەي بىزنىڭ رەببىمىز، سىلى ئۈچۈندۇر ھەمد. مەن ئەمدى ئاللاھۇممە، بۇنى بىلىمىز. ئاللاھۇممەنىڭكى ئەسلىسى يا ئاللا، دېگەن گەپ. ئۇ يەردە يانى چۈشۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى مىمگە ئالماشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن يەڭگىل بولسۇن دەپ ئاللاھۇممە، دېگەن گەپ بولدى. بۇ بىر مۇنادا ھەرپى ئەمدى. مۇنادا بىر ئىسىم. ئاندىن كېيىن رەببەنە. يا رەببەنە دېگەن گەپ. رەببەنە دېگەن گەپنىڭ ئۆزى رەب دېگەن زىبەر ئوقۇلۇشىمىز، شۇڭا ئۇ مۇنادا بولغاندىن كېيىن، مۇنادا بولغان ئىسىمنىڭكى ئاشۇ مۇزاپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە زىبەر ئوقۇيمىز، يا ئابداللا دېگەندەك دېدۇق. ھە، بۇنىڭدا بار. ئەمدى بۇ ئىككىلىسى كېلىشىشى بولىدۇ ئەمدى. ئاللاھۇممە رەببەنە دېسەم بولىدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك بۇ دۇرۇس. ياكى بولمايدۇ. مانا ئاللاھۇممىنى تاشلاپ رەببەنە لەكەل ھەمد دېسەك بولىدۇ. چۈنكى مەنىسى بىر. بۇ يەردە ئىككىنى دېيىشى تەكىت. بۇ يەردە تەكىت. سىلى ئۈچۈندۇر ھەمد. يەنى ماختاش سىلىگىچۇ خاس. كى ئۇ ماختاش ئاسمان ۋە زېمىن توشقۇچىلىق بولغان ھالەتتىكى. ئاسمان زېمىن توشقۇچىلىق بولغان ھالەتتىكى ھەمد سىلى ئۈچۈندۇر. مانا ئاسمان زېمىندىكى توشقۇچى. يەنى ئاسمان بىلەن زېمىن ئىككىسى توشقۇچىلىق مۇشۇنداق بىر ھەمد جىسىم ھالەتكە كەلسە، ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، مانا مۇشۇ ھەمدىنىڭ ھەممىسى سىلى ئۈچۈن بولسۇن. ناھايىتى جىق دېگەن گەپ. ۋەينا، ئانداق بىر نېمەسى توشقۇچى بولغان ھالەتتىكىن، خالىلىسىلەر مانا بىردە بىر شەيئىدىن. بۇنىڭدىن كېيىن، يەنە بۇنىڭدىن كېيىن، يەنە ئاشۇ ئاسمان زېمىننى ياراتقاندىن كېيىن ياكى بۇنىڭدىن كېيىن سىلەر قايسى نەرسىنى ئىجاد قىلىپ ياراتماقچى بولغان بولسا، شۇ نەرسىنىڭكى سانى قانچىلىك، ئۇ نەرسىنىڭ يوغانلىقى قانچىلىك، مانا شۇ نەرسە قانچىلىك بولسا، مانا شۇ نەرسە توشقۇچىلىك ھالەتتە سىلىگە ھەمدىچۇ بولسۇن دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى مەنىسى نېمە قىلساق، مانا مۇشۇنداق مەنىسى ناھايىتى جىق ئەمدى. ئەمدى بۇ يەردە مىلئ السماوات والأرض. مانا سىلى ئۈچۈندۇر ھەم، ئۈچۈندۇر، ئەي رەببىمىز، ھەمدىچۇ سىلى ئۈچۈن بولسۇن. ئۇ ھەمدەن مىلئ السماوات. ياكى ئايەدە ھەمدى دېگەن بۇ ھېلىقى مەسدەرنىڭكى يەنە بىر مەسدىرى، يەنى مەۋسۇپ، ئۇ يەردە مەھسۇپ بولۇپ، ھەمدەن مىلئ السماوات دېسەكمۇ، ئۇنى تەقدىر دېسەكمۇ بولىدۇ ياكى ھال دېسەكمۇ بولىدۇ. ئەمدى مىن شەيئىن، يەنى بۇ مەۋجۇت بىردە بىر شەينى خالىغان دېگەن گەپ. بەئدۇ. بەئدۇ دېگەن ئەسلى بەئدە ھازا دېگەن گەپ. مانا ئۇ يەردە ئوقۇدۇق، ئەنە بەئدە دېگەن زەرپ. زەرپ بولغاندىن كېيىن ئۇنىڭكى مۇزاپۇن ئىلەيھى مۇنقەتى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەشنىڭ ئۈستىگە مەبنىي قىلىنىدۇ. لىللاھىل ئەمرۇ مىن قەبلۇ ۋە مىن بەئدۇ دەپ ئوقۇغانغۇ ئەمدى مۇشۇنداق ئەمدى. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا رفع رأسه من الركوع قال: اللهم ربنا لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد. أهل الثناء والمجد. ياكى أهل الثناء يا أهل الثناء دېسە ھەممە. أحق ما قال العبد وكلنا لك عبد. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى سەئىد، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كۆتەرسە ئۆزىنىڭ بېشىنى رۇكۇدا. ئەمدى بۇ يەردە، ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفانىڭكى، رۇكۇدىن بېشىنى كۆتەرسە نېمە؟ دۈمبىسىنى كۆتەرسە دېدى. مانا ما ئەنەس ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى بېشىنى كۆتەرسە دېدى. يەنى قارىغاندا جىق ئوقۇلىدىغان ۋاقتى ئىكەن. مانا دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاللاھۇممە، ئاللاھۇممە، يەنى سەمىئاللا لىمەن ھەمىدە دەپ مانىدا يوق. يەنى مانا بېشىنى كۆتەرگەن ۋاقتىدا ئۆزى رەببەنا ۋە لەكەل ھەمد دەيدۇ زادى. ھەي بىزنىڭ رەببىمىز، ھەي ئاللا، سىلى ئۈچۈندۇر نېمە؟ ھەمد. يەنى ماختاش. ئۇ ئاسمان زېمىننىڭكى توشقۇچىلىق بولغان ماختاش كىمگىدۇر؟ سىلىگىدۇر. ۋە ئاندا بىر نېمە توشقۇچىلىقكى، ئۇ بىردە بىر شەيئىدىن خالىلا بۇنىڭدىن كېيىن. بۇنىڭدىن كېيىن، مانا ياكى ئاسمان زېمىننى يارىتىشتىن كېيىن، يا مەۋجۇدات، مانا بارلىققا كەلگەندىن كېيىن، ياكى مەن ھازىر سۆزلەۋاتىمەن، بۇنىڭدىن كېيىن نەچچە مەخلۇقات يارىتىۋاتىلا. مانا مۇشۇ نەرسە نېمە قىلغۇچىلىك، يەنى توشقۇچىلىك بولغان ھەم سىلىگىدۇر. ئەھلۇ سانائى ۋەل مەجد. سىلى بولسا سانا ۋە مەجدنىڭ نېمىسىدۇر؟ يەنى ئىگىسىدۇر. شۇنىڭكى ئىگىسى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتەدا مەھزۇپنىڭكى نېمىسى بولىدۇ؟ خەبىرى بولىدۇ. يەنى ئەنتە ئەھلۇ سانائى ۋەل مەجدى دېگەن گەپ. يەنى سىلەر ماختاش ۋە ئۇلۇغلاشنىڭكى زات ۋە سۈپەتتە قىلىقتا كاتتا بولغان زاتنىڭكى نېمىسى ئۇ؟ لايىقى سىلەر. دېگەن گەپ. مانا، ئەھەققۇن ما قالەل ئەبدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بىر نېمەسىنىڭكى ئەڭ لايىقراقى دېدى بەندە. مانا بەندە دېگەن نەرسىنىڭكى ئەڭ لايىقراقى، يەنى مۇبتىدا بۇ. نېمە ئۇ دېسە، مانا، ئاللاھۇممە لا مانىئە لىما ئەتەيتۇ دۇر دەيدۇ. بۇ ئەھەققۇ ما قالەل ئەبدۇ دېگەن مۇبتىدا، ئاللاھۇممە لا مانىئە لىما ئەتەيتۇ دېگەن جۈملە ئۇنىڭكى خەبىرى بولىدۇ. ئەمدى ۋە كۇللۇن لەكە ئەبدۇ دېگەن ئۇ جۈملە مۇتەرىزە بولىدۇ. بەندە دېگەن نەرسىنىڭكى ئەڭ ھەققىراقى، ئەڭ ھەق راست گەپنىڭكى ئۆزى، ۋاھالبۇكى بىزنىڭكى ھەممىمىز سىلى ئۈچۈن نېمە ئۇ؟ بەندە. سىلى ئۈچۈن نېمە ئۇ؟ بەندە. سىلى ئۈچۈن بەندە بولغاندىكىن، بىز دېگەن نەرسىنىڭ، يەنى بىز دېگەن نەرسىنىڭكى ئەڭ لايىقراقى نېمىدۇر؟ ئەڭ ھەق راست مانا بولغىنى ئۇ مانا تۆۋەنكى دۇئادۇر. مۇشۇ تۆۋەندىكى دۇئا مانا رەسمىي بۇ ئادەمنىڭكى ھەقىقىي بەندە ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ مانا ئىسپاتلايدۇ دەيدۇ. نېمە قاۋۇ؟ ئى ئاللا، مانا توسقۇچى يوق. توسىدىغان ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر نەرسە يوق. ئانداق بىر نېمەسىنىڭكى سىرىچۇ بەردى. ئاللا ئۆزلىرى قانداق بىر نەرسە بىر ئادەمگە بېرىپ قالسا، ئۇنى مەن ياندۇرۇۋاتىمەن، بەرگۈزمەيمەن، ئۇنى دەپ توسقۇنلۇق قىلغان ھېچقانداق بىر كۈچ يوق. ئۇنداق بىر كۈچ يوق. چۈنكى سىلى نېمە؟ مۇتلەق قادىر. قالغىنىچۇ نىسپىي. ئۇ قادىر، ئۇ نىسپىي قىلىدىغان نېمە ئۇ؟ نەرسە. ئانداق بولغاندىكىن سىلىنىڭ كۈچلىرى مۇتلەق بولغاندىكىن قالغانلارنىڭكى ئۇ بېرىش ھەم سىلىنىڭكى ھەم نېمە ئۇ؟ سىلىنىڭكى ھەم مۇئتى دەيدىغان سۈپەتلىرى بار. ئانداق بولغاندىكىن سىلىگە بەرگەن نەرسىنىڭكى ئۆزى، سىلى بەرگەن نەرسىنىڭ ئۆزى ھېچقانداق بىر كۈچ ئاپىرىپ ئۇنى توسۇپ، ئۇنىچۇ ھەرگىز ما ئادەمگە باي بولامىسۇن، يا ئالىم بولامىسۇن، ياكى ياخشى ئەخلاقلىق بولامىسۇن، يا تەقۋا بولامىسۇن دەيدىغان بۇنداق بىر ئىشنى توسقۇنلۇق قىلىپ ئۇنداقچۇ قىلالمايدۇ. ئۇنى ياندۇرالمايدۇ دەيدۇ. ۋە يەنە ھېچقانداق بىر بەرگۈچى كۈچ يوق. ئانداق بىر نېمەسىنى سىلى نېمە قىلىلا؟ توسلا. قانداق بىر نەرسىنى توسۇپ، ئۇنى بەرمەسلىكنى ئىرادە قىلىپ قالغان بولسا، ئۇنى نەرسىنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەم مەن بېرىمەن دەپ، مەن شۇنداق قىلىمەن ئۇ ئادەمنى دەپچۇ، ئۇنداقچۇ قىلىدىغان كۈچ يوق. ئەمەلىيەتتە شۇ. ئەگەر ئاللا تائالا بىر ئادەمگە ئۆزىنىڭكى خەيرىيىتىنى، ئۆزىنىڭ ساغلاملىقى دەيلى، ياكى ئۆزىنىڭكى مۇشۇنداق تۇرمۇش ياشاش ۋە ھاكازا ئىشنى ئاللا ئىرادە قىلىپ ئاشۇنىڭغا بەرگەن بولسا، يەنە بىر ئادەم كېلىپ، مەيلى دوختۇر بولسۇن، مەيلى چوڭ باي بولسۇن، يەنە بىر ئادەم بولسۇن، مەن ئۇ نەرسىنى بېرىمەن، باي قىلىمەن، يا ساغلام قىلىۋاتىمەن، ئەقىل ھوشىنى جايىدا قىلىۋاتىمەن، يا ئانداق قىلىۋاتىمەن، يا مانداق قىلىۋاتىمەن دەپ ئۇ ئىشنى شۇ ھەرگىز قىلالمايدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئەسلى ئۇ نەرسىنىڭكى ئاش ۋۇجۇدىدا مانا شۇ نەرسىگە لايىق بولغان سالاھىيەت يوق. يوق بولغاندىكىن ھەرقانچە بېرىۋاتسىمۇ، ئىككى كۈندە ئۇنى بۇزۇپ، يا ئىككى كۈندە يەنە كېسەل بولۇپ، يەنە ئەسلىگە كىرىپ مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. ۋەلا يەنپەئۇ زەل جەددى مىنكەل جەدد. ۋە مەنپەئەت قىلمايدۇ. مانا باي ۋە ئەزىمەتنىڭكى ئىگىسىگە سىلدىن ھېچقانداق بىر بايلىق ۋە ئۇلۇغلۇقچۇ سىلدىن نېمە قىلمايدۇ؟ پايدىچۇ قىلمايدۇ. يەنى بۇ يەردە ھەر قانداق بىر باي، كۈچى بار ئادەمنىڭكى ئۆزىگە، مانا سىلىدىن بىر ھالاكەت، يا سىلىدىن بىر مۇسىبەت، سىلىدىن بىر ئازاب ئوقۇبەت كېلىپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە، ئۇ ئادەمنىڭكى بايلىقى ۋە كاتتىلىقى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىگە نېمە قىلمايدۇ؟ بارابەر ئۇ مەنپەئەت قىلالمايدۇ دەيدۇ. ئۇ مەنپەئەت قىلمايدۇ ئۇ. دەيدۇ. مانا ھەرقانچە ئۇ ئادەم باي بولۇپ كەتسۇن، ھەرقانچە كاتتا ئۇلۇغ بولۇپ كەتسۇن. ئەگەر سىلەر بىر تەقدىر قىلىپ، بۇ ئادەمگە مانا ئانداق زەرەر بولسۇن، مانداق ۋەيران بولسۇن، ئانداق بولسۇن دەپ ئىرادە قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى بايلىقى، ھوقۇقى، ئابرۇيى ھېچقانداق سىلىنىڭكى بۇ كۈچلىرىنىڭ ئالدىدا ھېچقانداق دالدىچۇ بولالمايدۇ. مانا كۆرۈۋاتىمىزغۇ ھازىر. ھەر بايلىۋاتتى، ھەر ھوقۇقدارۋاتتى، ھەر مەن-مەن دېگەن ئادەمنى مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى ھەممە نەرسىمىز بىزنىڭ قولىمىزدا. ئانى ئات، ئانى ئۆلتۈر. ھەر قانداق ئىشنىڭ ئۈستىدە مەسئۇل مەن دەيتتى. شۇنداق بولۇپ كەتكەنغۇ ئەمدى. ئەمدى شۇ نېمىگە تايىنىپ شۇنداق قىلىدۇ؟ ئۇنىڭكى پۇلى ياكى ئۇنىڭكى ئازراق ھوقۇقىغا تايىنىپ، ئىناۋىتىگە تايىنىپ ئاشتاق قىلدى. ھازىر ئەمدى قانداق قىلدى؟ ئاللا مانا شۇ ئادەملەرنىڭكى ئاش ئىشىغا لايىق بولمىغاندىكىن، ئۇنىڭ شۈكرانىسىنى قىلالمىغاندىكىن، ئاندىكىن ئاللا قانداق قىلدى؟ ئۆزى تەرەپتىن بولغان بىر بەندىنى مانا ئەۋەتىپ، ئۇنىڭكى كاللىسىغا، مانا ئۇنىڭكى كۆڭلىگە ئاشۇنداق قىل دەپ بىر سېپتى. ئاندىن كېيىن تۇتە، تۇتۇلۇپ، ئاندىن كېيىن بايلىقى نەدە، ھوقۇقى نەدە؟ ھەممىسى ۋەيران بولۇپ، خانىۋەيران بولۇپ، مۇشۇنداق بولۇپ كەتتى. يەنى بۇ ئەمدى. مۇ يەردە زا دېگەن، زەل جەددى دېگەن، يەنپەئۇنىڭ نېمىسى ئۇ، لا يەنپەئۇنىڭكى مەپئۇلى. زا دېگەن نېمە ئۇ؟ ئەسمائى سىتتە. ئەسمائى سىتتىدىكى ئۆزى مانا رەپئىيلىك ھالەتتە ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەتتە يا بىلەن بولىدۇ. مانا ئىرابى، مانا زەل جەد، يەنى مەنپەئەتنىڭ، يەنى بايلىق ھوقۇقنىڭكى ئىگىسىگە. مانا ئەل جەددۇ دېگەن بۇ يەنپەئۇنىڭ نېمىسى؟ پائىلى. مانا ھەر قانداق ھوقۇق، مانا ئابرۇي، ئىناۋەت، شۇ بايغا نېمە قىلمايدۇ؟ مەنپەئەت قىلمايدۇ سىلىدىن. يەنى سىلىدىن مۇشۇنداق بىر، يەنى، مۇسىبەت مۇشۇنداق كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ مەنپەئەتچۇ قىلمايدۇ دەيدۇ. رواه مسلم. وعن رفاعة بن رافع رضي الله تعالى عنهما قال: كنا نصلي وراء النبي صلى الله عليه وسلم، فلما رفع رأسه من الركعة قال: سمع الله لمن حمده. فقال رجل وراءه: ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. فلما انصرف قال: من المتكلم آنفا؟ قال أنا. قال رأيت بضعة وثلاثين ملكا يبتدرونها أيهم يكتبها أول. رواه البخاري. رىپائەت ئىبن رافى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ رىپا، بىر بىز ناماز ئوقۇيتتۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئارقىسىچۇ ناماز ئوقۇيتتۇق. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى رۇكۇدىن كۆتۈرۈۋىدى. دېدى. نېمە دېدى؟ سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە. دېدى، دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىسىدىن يەنە بىر ئادەم دېدىكى، رەببەنا لەكەل ھەمد، ھەمدەن كەسىرەن تەييىبەن مۇبارەكەن فىھ، دېدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى ئوقۇپ بولۇۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەنىل مۇتەكەللىمۇ ئانىفەن. ئاۋۇ يەردىن گەپ قىلغان ئادەم كىم ئۇ؟ دېدى. دېگەندىن كېيىن، دەيدۇ ئەمدى. دېدى ھېلىقى ئادەم، مەن، دېدى. مەن دېدىم، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۆردۈم مەن 30 نەچچە پەرىشتەنى ئالدىرايدۇ ئۇلار. شۇ كەلىمىگە ئۇلارنىڭكى قايسى يازىدۇ شۇ كەلىمىنى بىرىنچى بولۇپ. بىرىنچى بولۇپ قايسى يازىدىغاننىڭ ھەممىسى ئالدىراپ كېتىپ بارغانلىقىنى مەن كۆردۈم. دېدى، دەيدۇ. يەنى 30 نەچچە پەرىشتەنىڭكى ئۆزى. مانا مۇشۇنداق ئۇنىڭكى، مانا مەن يازىمەن بىرىنچى بولۇپ، مەن يازىمەن دەپ ئاشۇنداق ئالدىرىغانلىقىنىڭكى ئۆزىدىن بۇ نېمە چىقىدۇ؟ ئۇ يەردە رۇكۇدىن باش كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە لەپ رەببەنا لەكەل ھەمدۇ دەپ توختاپ قالماي، ھەمدەن كەسىرەن تەييىبەن مۇبارەكەن فىھ دەپ بۇ زىكىرنى قوشۇپ ئوقۇسا، ئۇنىڭكى پەزىلىتى مانا نېمە بولىدۇ؟ مانا مۇشۇنداق ناھايىتى كاتتا مانا بولىدۇ دەيدۇ ئەمدى. بىزئەتە دېگەن مۇشۇ 3تىن 10غىچىلىك بولغان ساننىڭكى ئۆزىنى بىزئە دەيدۇ. مانا يەبتەدىرۇن دېگەن، يەنى يەتەسارەئۇن، يەنى ئالدىرايدۇ دېگەن گەپ. مانا ئەۋۋەلۇ دېگەن بۇ ھېلىقى زەرپ، زەرپ بولغاندىن كېيىن بۇ شۇڭا ئۇ مۇزاپۇن ئىلەيھى مەھزۇپ بولسا، ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى پەشنىڭ ئۈستىگە مەبنى قىلىمىز. يەنى بۇنى ئوقۇسىمۇ نېمە ئۇ؟ ياخشى دېگەن گەپ. الفصل الثاني. عن أبي مسعود الأنصاري رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تجزئ صلاة الرجل حتى يقيم ظهره في الركوع والسجود. رواه أبو داود والترمذي والنسائي وابن ماجة والدارمي. وقال الترمذي: هذا حديث حسن صحيح. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۇپايە قىلمايدۇ، بىر ئادەمنىڭكى نامىزى مانا دۇرۇسچۇ بولمايدۇ. ھەتتاكى تۇرغۇزغاي، رۇس قىلىپ تۇرغۇزغاي ئۇ ئادەم ئۆزىنىڭ دۈمبىسىنى رۇكۇ ۋە سەجدىدە. رۇكۇ بىلەن سەجدىنىڭكى ئۆزىدە، ئاي دۈمبىسىنى راۋۇرۇس توغرا قىلمىغۇچىلىك ئۇ ئادەمنىڭكى مانا نامىزى مەقبۇلچۇ ئەمەس، دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ رۇكۇ بىلەن سەجدىگە ناھايىتى ئەھمىيەت بېرىش كېرەك. ئۇ سەجدىنى قاغا نېمە قىلغاندەك دەپ چىقىدۇ. ئەنە ئۇنداق چوق قىلىپ مۇنداق نېمە قىلماي. ياكى رۇكۇنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلماي. ھەممىنى شۇ ئالدىرماي، نامازنى نامازدەك مۇشۇنداقچۇ ئوقۇش كېرەك. وعن عقبة بن عامر رضي الله تعالى عنه قال: لما نزلت فسبح باسم ربك العظيم، قال رسول الله صلى الله عليه وسلم: اجعلوها في ركوعكم. فلما نزلت سبح اسم ربك الأعلى، قال رسول الله صلى الله عليه وسلم: اجعلوها في سجودكم. رواه أبو داود وابن ماجة والدارمي. ئۇقبەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇقبە. ئۇ ۋاقىتتاكى چۈشۈۋىدى، فسبح باسم ربك العظيم دېگەن ئايەت مانا چۈشۈۋىدى، سۈرە ھەققىدىكى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قىلىڭلار سىلەر بۇنى سىلىنىڭ رۇكۇيىڭدا قىلىڭلار. يەنى سەن ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، سېنىڭكى ئەزىم بولغان رەببىڭنىڭكى ئىسمى بىلەن نېمە قىلغىن؟ تەسبىھ ئېيت. يەنى شۇ ئارقىلىق ئاللانى شۇ بىلەن نېمە قىلغىن؟ مانا ئۇنى سەن پاكلا دېگەندىن كېيىن ئۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇيرۇق. بۇيرۇق بولغاندىن كېيىن ئۇ بىز ئاشۇ پاكىزلەشنى شۇ قىلىمىز. قانداق قىلىمىز؟ قىلغان ۋاقتىمىزدا سۇبھانە رەببىيەل ئەزىم دەيمىز. بۇنى نېمىدە قىلىمىز؟ رۇكۇدا قىلىمىز مانا. ئەمدى سەببىھىسمە رەببىكەل ئەئلا دېگەن مۇشۇ ئايەت چۈشۈۋىدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قىلىڭلار سىلەر بۇنى، نەدە قىلىڭلار؟ سەجدىدە قىلىڭلار. يەنى سەن سېنىڭكى ئەلا، ئەڭ يۈكسەك، مانا رەببىڭ بولغان ئاللانىڭكى ئىسمىنى نېمە قىلغىن؟ تەسبىھ، يەنى ئۇنى شۇ پاكىزلا. سۇبھاناللا دە دېگەن بولغاندىكىن، مانا بۇ ئايەتنىڭكى ئەمرىگە ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ بۇيرۇقنى ئىجرا قىلىش قانداق ۋاقىتتا بولىدۇ دېسە، ناماز ئوقۇغان ۋاقىتتىكى ئۆزىدە، سەجدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سۇبھانە رەببىيەل ئەئلا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىچە ئەمەلىيلىشىدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ سەجدەڭلار دەپ، مۇشۇنىچۇ دەڭلار دېدى دەيدۇ. شۇڭا بىز مۇشۇنىچۇ دەيمىز يەنى. وعن عون بن عبد الله عن ابن مسعود رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا ركع أحدكم فقال في ركوعه: سبحان ربي العظيم ثلاث مرات فقد تم ركوعه وذلك أدناه، وإذا سجد فقال في سجوده: سبحان ربي الأعلى ثلاث مرات فقد تم سجوده وذلك أدناه. رواه الترمذي وأبو داود وابن ماجة، وقال الترمذي: ليس إسناده بمتصل، لأن عونا لم يلق ابن مسعود رضي الله تعالى عنه. ئەۋن ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى بۇ ئىبنى مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى رۇكۇ قىلسا سىلىنىڭ بىرىڭلار، رۇكۇ قىلىپ دېسە ئۇ ئادەم ئۆزىنىڭ رۇكۇئىدا، سۇبھانە رەببىيەل ئەزىم دېگەن بۇ تەسبىھنى ئۈچ قاتار دېسە، پەس جەزمەن كامىل، مۇكەممەل بولغان بولىدۇ. بۇ ئادەمنىڭ نېمىسى؟ رۇكۇئى. يەنى بۇ ئادەمنىڭ رۇكۇئى، يەنى رۇكۇ قىلغاندەك رەسمىي كامىل، مۇكەممەل بولۇپ، مەن بۇيرۇغاندەكچۇ بولىدۇ ئەمدى. تولۇق بولغان، تولۇق رۇكۇغۇچۇ بولىدۇ. مانا بۇ ئۈچ قاتار دېيىش، مانا بۇ ئاشۇ زىكىر تەسبىھنىڭ ئەڭ تۆۋىنى. ئەڭ تۆۋىنىچۇ بۇ. ئەڭ تۆۋىنى رۇكۇنىڭكى ئىچىدە شۇ سۇبھانە رەببىيەل، مانا ئەلانى، مانا سۇبھانە رەببىيەل ئەزىمنىڭكى ئۆزىنى ئەڭ تۆۋەن دېيىش، مانا ئۈچچۇ ئەڭ تۆۋىنى بولغان بولىدۇ. ئۇنىڭ يۇقىرىسىچۇ ئۆزىنىڭ ئىختىيار. ما تاغ دەيدۇ. ئۈچ، بەش، يەتتە، توققۇز، مانا ئۇنىڭدىن كېيىن 11، 13، 15، 17 دېگەندەك. مانا ئەگەر ئىمكان بولسا ساناش، ئۆزىنىڭ خۇشۇئى ۋە تەزەررۇغا تەسىر قىلمىغاندەك شەكىلدە، ئەگەر ئۇنى بىلەلىسە، ئاشۇنداقچۇ تاغ، تاغ دېگىنىچە نېمە ئۇ؟ ياخشى. بولمىسا، ئۈچنى دېسە، ئەڭ تۆۋىنى. مانا ئەڭ تۆۋىنى بولغاندىن كېيىن، بۇنىڭدىن تۆۋەن بولسىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. يەنى بەزى ئۆلىمالار ئاشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ پەرز، يەنى ئاشۇ رۇكۇنىڭكى تەدىل نېمە قىلىشنىڭكى ئۆزى، دەپ مۇنداقچۇ قارايدۇ ئەمدى. قاچانكى سەجدە قىلسا بىرىڭلار سەجدە قىلىپ دېسە ئۆزىنىڭ سەجدىسىدە، سۇبھانە رەببىيەل ئەئلا دەپ ئۈچ قاتار دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى سەجدىسى تامام، كامىلچۇ بولغان بولىدۇ. ۋە بۇ ئۈچ قاتار دېيىش، مانا بۇ سۇبھانە رەببىيەل ئەزىم، ئەلانىڭكى ئەڭ تۆۋەن، تۆۋىنى بولىدۇ بۇ ئۈچ قاتار. ئەڭ تۆۋىنى بولىدۇ رۇكۇنىڭ ئىچىدە دېيىشنىڭكى ئەڭ تۆۋىنىچۇ سۇبھانە رەببىيەل ئەلا دېگەن ئەڭ تۆۋىنى بولىدۇ. ئەمما ئۇنىڭ يۇقىرىچۇ، سانىچۇ يوق. ئۆزىنىڭكى ئاشەدىكى قىزغىنلىقى ۋە ئۆزىنىڭكى ئاشەدىكى مانا روھىي ھالىتى، ئۇ ئادەمنىڭكى روھىنىڭكى قانداق ئىكەنلىكى، يەنى بەك، روھى بەك نېمىمۇ ياكى بەك مانداق جانلىق ھالەتتىمۇ، مانا ئۆزىگە باغلىق ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد ۋە ئىبنى ماجە رىۋايەت قىلدى ۋە دېدى تۇرمۇزى، ما ھەدىسنىڭكى ئىسنادى مۇتتەسىل ئەمەس. چۈنكى ئەۋن ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا نېمە قىلمىغان، ئۇچرىشالمىغان دەيدۇ ئەمدى. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. وعن حذيفة رضي الله تعالى عنه أنه صلى مع النبي صلى الله عليه وسلم فكان يقول في ركوعه سبحان ربي العظيم وفي سجوده سبحان ربي الأعلى وما أتى على آية رحمة إلا وقف وسأل وما أتى على آية عذاب إلا وقف وتعوذ. رواه الترمذي وأبو داود والدارمي وروى النسائي وابن ماجة إلى قوله الأعلى. وقال الترمذي هذا حديث حسن صحيح. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن، مانا ھۇزەيپە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ناماز ئوقۇدى. ناماز ئوقۇغاندىن كېيىن پەيغەمبەر مۇنداق ناماز ئوقۇيتتى. بەس بولىتى بەر دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رۇكۇئىدا. سۇبھانە رەببىيەل ئەزىم دەيتتى. سەجدىسىدە سۇبھانە رەببىيەل ئەئلا دەيتتى. ئۇنى كەلمەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر رەھمەت ئايىتىگە. مۇنداق بىر ئايەت ئوقۇغاندىكىن رەھمەت ئايەتكە ئاسا بىر ئايەتنى ئوقۇمايتتى. مەگەرلا شۇ يەرگە كەلسە، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە تۇرۇۋېتىپ، ئاندىن كېيىن ئاللانىڭ رەھمىتىدىن سورايتتى. ۋە كەلمەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئازاب ئايىتىگىچۇ كەلمەيتتى. مەگەر كېلىپ قالسا، يەنى شۇنى ئوقۇپ قالسا، ئۇ چاغ ئۆزى ئۇ يەردە تۇرۇۋېتىپ، بۇ ئازابتىن ئاللا تائالادىن پاناھ تەلەپچۇ قىلىتتى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئەبۇ داۋۇدلار ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئىمام دارىمىلارچۇ رىۋايەت قىلدى. ۋە نەسەئىي، ئىبن ماجە، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەل ئەئلا، سۇبھانە رەببىيەل ئەئلا دېگەن يەرگىچىلىكچۇ رىۋايەت قىپتۇ. ۋە ما ئەتا ئەلا ئايەتى رەھمەت دېگەن كۆپ، ۋاۋ ئىمام ئىبن ماجىنىڭكى يوق ئىكەن. ئەمدى بۇ ئىمام تۇرمۇزى ما ھەدىسنى ھەدىس ھەسەن سەھىھ دېدى. ئەمدى بۇنى، مانا مۇشۇنى ھەر قانداق قۇرئانى كەرىمدە مانا ئازاب ئايىتى ياكى رەھمەت ئايىتى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە توختىۋېتىپ بىر قاتار شۇنى، رەھمەت ئايىتى كەلگەن تەلەپ قىلىش ۋە ئازاب ئايەت كەلگەن ۋاقىتتا ئۇنى نېمە قىلىش، ئۇنىڭدىن پاناھ تەلەپ قىلىش. مانا بۇ نەپلى نامازدا بولىدۇ. ئەمما پەرز نامازدىچۇ بولمايدۇ. يەنى بۇ يەردە بۇ ئام بولسىمۇ، لېكىن بۇ نېمە ئۇ؟ بۇ خاس. يەنى نەپلى نامازدا قىلىتتى دېگەن گەپ. بەزى ئۆلىمالار ياق، بۇ ئام دېگەنلىرىمۇ بار ئەمدى. الفصل الثاني، الفصل الثالث. عن عوف بن مالك رضي الله تعالى عنه قال: قمت مع رسول الله صلى الله عليه وسلم، فلما ركع مكث قدر سورة البقرة، ويقول في ركوعه: سبحان ذي الجبروت والملكوت والكبرياء والعظمة. رواه النسائي. ئەۋف ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەۋف: تۇردۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ناماز ئوقۇش ئۈچۈن تۇردۇم. ئۇ ۋاقىتتاكى رۇكۇ قىلىۋىدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇردى. مانا رۇكۇ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سۈرە بەقىرىنىڭكى مىقدارىچىلىكچۇ تۇردى. بەك ئۇزۇن رۇكۇ قىلىپ تۇرۇپتۇ. ۋە دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى رۇكۇئىدا. نېمە دەيتتى؟ سۇبھانە زىل جەبەرۇتى ۋەل مەلەكۇت ۋەل كىبرىيائى ۋەل ئازامەتى دېگەن مۇشۇ تەسبىھنى دەپ، زىكىرنى دەپ، ئاشۇ رۇكۇدا سۈرە بەقىرىنىڭكى ئوقۇپ بولغان قەدەر ئاشۇنداق ئۇزۇن ئاشتاقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. يەنى بۇ قالغان ناماز، يەنى نەپلى ناماز بۇ. تەھەججۇد دېگەندەك نامازنى مۇشتاقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە زىل جەبەرۇت. مەن پاكلايمەن ئاللا تائالانىڭكى، ئۇ زات نېمىنىڭ؟ زىل جەبەرۇتنىڭكى ئىگىسى بولغان زاتنى مەن نېمە قىلىمەن؟ پاكلايمەن. ۋە مەلەكۇتنىڭكى ئىگىسى، كىبرىيا ۋە ئەزەمەتنىڭ ئىگىسى بولغان. ئەمدى جەبەرۇت دېگەن نېمە؟ جەبر. يەنى جەببار. ھەر قانداق بىر نەرسىنىڭ ئۈستىدىن، مانا ئۇ ئادەم، ئۇ زاتنىڭكى ئۆزى غەلىبە قىلىپ، شۇنى رەسمىي ئاچچىقى كىرىپ، ئۇنىچۇ، كاپىر، مۇناپىق، ئاشۇنىڭ ئۈستىدىن رەسمىي ئاچچىقى كىرىپ، مانا ئۆزىنىڭكى غەزىپىنى قىلىدىغان بىر زاتكى. ۋە مەلەكۇت، ۋە مەلەكۇتنىڭ ئىگىسى بولغان. يەنى روھىي، مەنىۋى دۇنيانىڭكى ئىگىسى بولغان پەرىشتە ۋە ئۇنىڭدا بىز كۆزىمىز كۆرمەيدىغان، جىسىم بولمىغان نەرسىلەرنىڭكى ئۆزىنى، مانا جىن دېگەنلىدەك مۇشۇنىڭكى نېمىسى ئۇ؟ زات. يەنە كىبرىيا ھەم كاتتىلىق ھەم بۈيۈكلۈكنىڭكى مانا ئىگىسى بولغان، مانا بۇ زاتنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ ئەيىب، نۇقسان، ھەر قانداق كەمچىللىكتىن، ئاجىزلىقتىن مەن ئۇ زاتنىچۇ پاكلايمەنكى، ئۇ زات ھەرگىز ئۇنداقچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. وعن ابن جبير قال سمعت أنس بن مالك رضي الله تعالى عنه يقول: ما صليت وراء أحد بعد رسول الله صلى الله عليه وسلم أشبه صلاة بصلاة رسول الله صلى الله عليه وسلم من هذا الفتى، يعني عمر بن عبد العزيز. قال فخرجنا ركوعه 10 تسبيحات وسجوده 10 تسبيحات. رواه أبو داود والنسائي. ئىبنى جۇبەيردىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبنى جۇبەير، ئاڭلىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، ئوقۇمىدىم، ناماز ئوقۇمىدىم مەن ھېچقانداق بىر كىشىنىڭكى ئارقىسىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ھېچقانداق بىر ئادەمنىڭ ئارقىسىدا ناماز ئوقۇمىدىم. ئوخشىغۇچىراق ناماز جەھەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامىزىغا ما كىشى، ما يىگىتتىن. ما يىگىتتىنمۇ ئوخشىغۇچىراق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نامىزىغا ئوخشايدىغان بىر كىشىنىڭكى ئارقىسىدا مەن ئوقۇپ باقمىدىمكى، بۇ يىگىتنىڭ ئوقۇغان نامىزى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامىزىغا بەك ئوخشايتتى، دەيدۇ ئەمدى. يەنى ئۇ كىشى كىمتى؟ ئۆمەر ئىبن ئابدۇل ئەزىزتى. مانا ئۆمەر ئىبن ئابدۇل ئەزىزنىڭكى ئۆزىنى مانا ئۆلىمالىرىمىز نېمە دەپ قارايدۇ؟ خامىسۇ خۇلىفائى راشىدىن دەپچۇ قارايدۇ ئەمدى. دېگەندىكى دېدى بۇ ئىبنى جۇبەير. دېدى ئىبنى جۇبەير، دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنىڭدىن كېيىن تەخمىن قىلدۇق. مانا بۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزنىڭكى رۇكۇئىسى 10 تەسبىھ. يەنى ئاشۇ يەردىكى رۇكۇدا ئوقۇيدىغان ئاش تەسبىھنىڭكى ئۆزىنى 10 قاتار ئوقۇيدىكەن دەپ تەخمىن قىلدۇق. ۋە سەجدىسىنى 10 تەسبىھ، يەنى سەجدىنىڭ ئىچىدە ئوقۇلىدىغان ئاشۇ زىكىر تەسبىھنىڭكى ئۆزىنى 10 قاتار ئوقۇيدىكەن دەپ ئاشتاقچۇ نېمە قىلدۇق؟ تەسبىھ تەخمىنچۇ قىلدۇق دەيدۇ. يەنى دېمەك، مانا رۇكۇ بىلەن سەجدىنىڭكى ئىچىدە مانا 10 قاتارچۇ ئوقۇپتۇ. بۇ ئوقۇغان ناماز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ناماز جەھەتتە ئەڭ نېمە قىلىدىكەن؟ ئوخشايدىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. وعن شقيق رضي الله تعالى عنه قال: إن حذيفة رأى رجلا لا يتم ركوعه ولا سجوده. فلما قضى صلاته دعاه. فقال له حذيفة: ما صليت؟ قال: وأحبسه؟ قال: ولو مت مت على غير الفطرة التي فطر الله محمدا صلى الله عليه وسلم. رواه البخاري. ئەۋف ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. نېمە؟ كىم؟ شەقىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ شەقىق، جەزمەن ھۇزەيپە كۆردى بىر ئادەمنىكى، مانا كامىل قىلمايدۇ ئۇ ئادەم رۇكۇئىنى ۋە سۇجۇدىنى. رۇكۇ بىلەن سەجدىنى كامىل، مۇكەممەل قىلماي، مۇشتاق، مۇشتاق، مۇشتاق قىلغان ئادەمنى شۇ كۆردى. كۆرگەندىن كېيىن ئۇ ئادەم نامازنى ئوقۇپ بولۇۋىدى. قىچىدى بۇ ھۇزەيپە، بۇ ئادەمنى قىچىدى. قىچىرىپ دېدىكى ئۇ ئادەمگە ھۇزەيپە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ما سەللەيتە، ناماز ئوقۇمىدىڭ. نامىزىڭ ناماز ئەمەس، دېدى. دېگەندىكى دېدى بۇ ھېلىقى ئادەم، ھۇزەيپىنىڭكى، شەقىق. ۋە گۇمان قىلىمەن، شۇ ھۇزەيپىنى دېدى. ئەمدى مۇشۇنداق گەپنى دېگەن بولۇشى مۇمكىن. مۇشۇنداق گۇمانىم بار دەيدۇ. ئەمما ناماز ئوقۇمىدىڭ دېگىنى، ناماز ئوقۇمىدىڭ دېگىنى راست. ئەمما تۆۋەنكى گەپنىڭ ئۆزىنى شۇنداق دېگەندەك مەن گۇمانىمدا بار دېمەكچى. دېدى ھۇزەيپە، ئەگەر ئۆلۈپ كەتسەڭ ھازىر، مەن نامازنى ئوقۇپ بولدۇم، ناماز ئوقۇپ بولدۇم مەن، ۋاي ئادا قىلىپ بولدۇم دەپ ئۆلۈپ، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلۈپ كەتسەڭ، ئۆلگەن بولۇتۇڭ سەن، ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ياراتقان دىننىڭكى غەيرىگە، يەنى دىنى ئىسلامنىڭكى غەيرىگە نېمە قىلىپ كەتكەن بولۇتۇڭ، ئۆلگەن بولۇتۇڭ. سەن مۇسۇلمان بولۇپ ئۆلمەيتتىڭ. سەن مۇشرىك كاپىر بولۇپچۇ ئۆلۈپ كېتىتتىڭ دەيدۇ. يەنى بۇ نېمە ئۇ؟ تەشدىد، تەھدىد. يەنى دېمەك، مانا نامازنىڭكى ئىچىدە رۇكۇ ۋە سەجدىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ناھايىتى تولۇق قىلىش كېرەك. مانا نامازنىڭ بولۇش بولماسلىقى ئاشۇنىڭ نېمە؟ باغلىق. مانا ئەگەر ئاشۇنداق ئوقۇپ، مۇشۇنداق ئۆتۈپ كەتكەن بولسا، مانا ھۇزەيپە رازىياللاھۇ تائالانىڭ گېپىگە ئاساسەن، بۇ ئادەم مۇئمىنچۇ بولمايدۇ. يەنى بۇ تەھدىد. يەنى مۇئمىن بولمايدىغان دەرىجىدە شۇنداق ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ دەيدۇ ئەمدى. وعن أبي قتادة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أسوأ الناس سرقة الذي يسرق من صلاته. قالوا: يا رسول الله، وكيف يسرق من صلاته؟ قال: لا يتم ركوعها ولا سجودها. رواه أحمد. ئەبى قاتادە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى قاتادە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئادەملەرنىڭكى ئەڭ ئەسكىسى ئوغرى جەھەتتە ئانداق بىر كىشىدۇركى، ئوغرىلىدى ئۇ ئۆزىنىڭ نامىزىنى. مانا ئۆزىنىڭ نامىزىنى ئوغرىلىغان كىشى ئادەمنىڭ ئىچىدىكى ئەڭ ئەسكى ئوغرى بۇ دەيدۇ. ئەڭ ناچار شۇنداق ئوغرى دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن ساھابىلەر دېدىكى، يا رەسۇلۇللا، ئۇ قانداق ئوغرىلايدۇ بىر ئادەم ئۆزىنىڭ نامىزىنى؟ نامىز دېگەن ئۆزۈڭ تۇرسا، ئۆزۈڭ قانداق ئوغرىلايدۇ؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا كامىل مۇكەممەل قىلمايدۇ ئۇ ئادەم. نامازنىڭ رۇكۇئى ۋە سەجدىنى تولۇق چوق قىلمايدۇ. رۇكۇدەك قىلمايدۇ، سەجدىدەك قىلمىغاندىكىن ئۇ ئادەم مانا ئا نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلغان بولدى، ئۇ چاغدا كەمتۈك نەرسىنىڭ ئۆزىنى ئوغرىلىغان بولدى. ئۇ ئاللاغا بەرمەيمەن، مەن ئۆزەمنىكى دەپ، ئوغرى ئاشتاق قىلدى، بۇمۇچۇ ئوغرىلىۋالغان بولدى. ئۇنى تولۇق قىلىش ئۈچۈن، مانا تولۇق بولسا، ئۇ چاغدا ئوغرىلىمىغان بولىدۇ. تولۇق قىلمىغان بولسا، ئوغرىدەك، مانا نامازنى ئوغرىغان ئوغرى بولۇپ قالىدۇ، دېدى، دېدى. وعن النعمان بن مرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما ترون في الشارب والزاني والسارق، وذلك قبل أن تنزل فيهم الحدود. قال: الله، قالوا: الله ورسوله أعلم. قال: هن فواحش وفيهن عقوبة، وأسوأ السرقة الذي يسرق من صلاته. قالوا: وكيف يسرق من صلاته يا رسول الله؟ قال: لا يتم ركوعها ولا سجودها. رواه مالك وأحمد وروى الدارمي نحوه. نومان ئىبن مۇررە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دېدى. نېمە دېدى؟ ما ترون في الشارب والزاني والسارق. سىلەر نېمە كۆرىسىلەر؟ ھاراق ئىچكەن، زىنا قىلغان، ئوغرىلىق قىلغان كىشى ھەققىدە قانداق كۆرىسىلەر؟ چۈشەنچەڭلار قانداق؟ پىكرىڭلار قانداق؟ دېدى. مانا بۇ گەپنى سورىشى شۇنىڭ ئالدىدىكى ئۇلار ھەققىدە ھەد چۈشكەن. يەنى ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدە جازا چۈشۈشتىن بۇرۇن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى، ھاراق ئىچكەن قانداق جازا بېرىلىدۇ، زىنا قىلغانغا، ئوغرىلىق قىلغانغا دېگەنلىكتەك، بۇ جازانىڭكى تۈرى چۈشۈشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ساھابىدىن بۇنىڭكى نېمىسىنى سورىغان. سورىغان ۋاقتىمىز دېدى ئۇلار، ئاللا ۋە رەسۇلۇھۇ، ئاللا، ئاللانىڭكى ئەلچىسى بولغان ئۆزلىرى بەك بىلىدۇ بۇنى. سىلى بىلىلا، بىز بىلمەيمىز دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ ئوغرى، بۇ، زانى، ھاراق ئىچكەنلەر بولسا، بۇ نېمە ئىشتۇر؟ پاۋاھىشتۇر. ئەڭ سەتچۇ قىلىقتۇر. مانا بۇلارنىڭكى ھەققىدە جازا بار. جازاچۇ بار، جازالىنىدۇ. ئانداق بولغاندىكىن ئوغرىنىڭكى ئەڭ ئەسكىسى، ناچىرى، ئانداق بىر كىشىدۇركى، ئۇ ئۆزىنىڭ نامىزىنىچۇ ئوغرىلايدۇ. ئۆزىنىڭكى نامىزىنى ئوغرىلايدىغان مانا ئوغرى، ئوغرىنىڭ ئىچىدىكى ئەڭ ئەسكىسى بۇ، دېدى. دېگەنلىك ساھابىلەر دېدى، ۋە قانداق ئوغرىلايدۇ بىر ئادەم ئۆزىنىڭ نامىزىدىن، يا رەسۇلاللا؟ ئۆزىنىڭ نامىزىنى قانداق ئوغرىلايدۇ بىر ئادەم؟ دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇ ئادەم نامازنىڭكى رۇكۇئى ۋە سۇجۇدىنى نېمە قىلمايدۇ؟ كامىل، مۇكەممەل قىلمايدۇ. كامىل، مۇكەممەل قىلمىغاندىن كېيىن، مانا ئۆزىنىڭكى نامىزى نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە رۇكۇ، نېمە، ئوغرىلىغانچۇ بولىدۇ، دەيدۇ. دېمەك، مانا مۇشۇ مەزمۇندا ئىككى ساھابىنىڭكى رىۋايىتى باركەن. شۇڭا ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە رۇكۇ بىلەن سەجدە بەك مۇھىم. ئەمدى قىيام، تەشەھھۇد، بۇ نېمە ئۇ؟ ئۇنى ئۇ ئادەم ئۇنچە نېمە قىلمىسا، زادى ئۆرە تۇرىدۇ ئەمدى. ھەم ئولتۇرىدۇ، ئۇ يەردە بىر مۇنچە نەرسە ئوقۇغاندىكىن. ئەمما رۇكۇ بىلەن سەجدىنى، سەجدىنىڭ ئىككىسىنىڭ ئارىلىقىدىكى مانا شۇ ئولتۇرۇش، ئۇ چاغدا بىر نەرسە ئوقۇسىمۇ، ئاندىن بولغاندا مۇشۇنداق ئادەم ئالدىرايدىغان نەرسە. ئانداق بولغاندىكىن ئالدىرىغان چاغدا شەيتان ئۇ يەردە تۇتۇپ، ئاندىن كېيىن ئىشتىك قىل دەپ ئاشۇ يەردە، ئاشۇ ئۆگىتىپ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ناماز، مانا ناماز بولمىغان، رۇكۇ، رۇكۇ بولمىغان، كامىل، مۇكەممەل قىلمىغان، مانا كەمتۈك مۇشۇنداق بولۇپ قالغان، ساۋابى يوق. ئەمدى بۇنى قىيامەتتە ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ۋاي، مەن ناماز ئوقۇغانتى، بۇ ساۋابى يوقتۇردى يا، ياكى نامىزىم يوقتۇردى دەيدىغان گەپ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.